جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق government boys higher secondary school Muhammadpur Odho ۾ وڻڪاري مهم پروفيسر محمد زڪريا قريشي ۽ محمد مشتاق جکراڻي ٻوٽو پوکي وڻڪاري مهم جو آغاز ڪيو. خبر موجب government boys higher secondary school Muhammadpur Odho ۾ شجرڪاري مهم جو آغاز ڪيو ويو جنهن ۾ اسڪول جي principal professor Muhammad Zakaria Qureshi, F A Muhammad Mushtaq Jakhrani ٻوٽو پوکي وڻڪاري مهم جو آغاز ڪيو. ان موقعي تي پروفيسر محمد زڪريا قريشي چيو ته وڻ پوکڻ صدقه جاريه آهي، اسان کي گهرجي ته اسان ڪوشش ڪري پنهنجي گهرن، آفيسن ۽ روڊن رستن سان وڻ پوکي پنهنجي ملڪ کي سرسبز بنايون. انهي موقعي تي اسڪول جا استاد سيد محمود شاهه بخاري، بختيار جکراڻي، خالد جکراڻي، مولوي غلام فاروق، سيد ارشاد شاهه، سيد علي نواز شاهه، علي محمد چاچڙ، محمد قاسم چاچڙ، عبدالمالڪ بروهي، دوست محمد سومرو، رحيم خان بروهي، محبوب علي دايو، پنهل مجنون، رمضان اوڍو، عبدالقيم جکراڻي ۽ ٻيا پڻ موجود هئا.